تمام قسم جي حمد ثنا ثناء جي لائق الله تبارڪ و تعالي لاء، جيڪو پنهنجي ذات صفات ۾ اڪيلو ۽ تنها آهي، بعده لاتعداد بيشمار انگنت درود سلامن جا ڦل نشاور ٿئي الله جي مڙئي رسول نبي پيغمبرن مٿي، خصوصاً آنجي منهنجي پوري ڪائنات جي آخري نبي امام الانبياء امام الهديٰ جناب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي پاڪ ذات مٿي، جنهن جي ذريعي سين الله تبارڪ و تعاليٰ پاڻ کي دين اسلام جهڙو روشن رستو ڏيکاريو. عزيز مائٽو، هم عمر نوجوان ساٿيو، عزيز ٻچو، الله پاڪ جي پاڪ ڪلام ۾ جا سورة توبه جي هڪڙي آيت مون سامهين تلاوت ڪئي آهي، جنهن ۾ الله تبارڪ و تعالي عظمت واري، فضيلت واري، مان ۽ شان واري مهيني جو ذڪر ڪيو آهي. دنيا ۾ جتري پڻ مخلوق رهي، ساسي هئي وساسي هئي، مڙئي الله تبارڪ و تعالي جي آهي. هر شيء جو خالق الله تبارڪ و تعالي بذات خود آهي. انهي تمام مخلوق ۾ پنهنجي ڏٺل هئي نه ڏٺل هئي، سول هئي نه سول هئي، انهي ساري مخلوقات ۾ الله تبارڪ و تعالي جيڪڏهن ڪنهن مخلوق کي رتبو ۽ مرتبو ڏنو ته پاڻ انسان کي ڏنو، جنهن کي اشرف المخلوقات چيو وڃي ٿو. دنيا جي ساري خزاني جون ڪنجيون ۽ چاويون، اسٽارنگ ۽ سيٽون، سلطنتون ۽ قوتون، بحيثيت انسان الله تبارڪ و تعالي انسان کي ٿمائي ڇڏيون. ايترو الله تبارڪ و تعالي انسان کي عقل سليم سان نوازيو آهي. جي زمين مٿي ڦري پيو يا آسمان جي فضائن ۾ اڏي پيو يا سمندر جي گهرائيء ۾ تيري پيو ته اشرف المخلوقات تمام مخلوق ۾ بهتر مخلوق الله تبارڪ و تعالي انسان کي چوائس ڪيو. اهڙي طريقي سين انسان ۾ جا افضل ترين انسان، دنيا جو بهترين انسان، هڪڙي اشرف المخلوقات انسان، انهي انسان ۾ جا الله تبارڪ و تعالي بهترين انسان جو انتخاب ڪيو، محمد رسول الله صلي الله عليه وسلم جي ذات جو. جيڪو امام الانبياء ۽ امام العالمين آهي. مڙئي نبين جا سردار، مڙئي رسولن جا نبي ۽ ٻنهي جهانن جا رسول. حالانڪه نبي، رسول، پيغمبر مڙئي الله جا رسول هئا، مڙئي پيغمبر هئا، مڙئي جو مرتبو هو، مڙئي جي عظمت هئي. پر جنهن سودي نبوت جي اختتام جو اعلان نه ٿيو هو، تنهن سودي ڪو رسول، نبي، پيغمبر دنيا ۾ ايندو هو ته ان قوم، ان بستي، ان خطي، ان زبان لاء ڪري مخصوص ايندو هو. ڄڻ آخري نبي جو انتخاب ٿيو ته ساري ڪائنات لاء. پوري انسانيت لاء رحمت للعالمين جو لقب کڻي محمد رسول الله صلي الله عليه وسلم انسانيت ۾ افضل قرار ڏنو. جڏهن ڪتابن جو انتخاب ٿيو ته توريت الله جي ڪتاب، انجيل الله جي ڪتاب، زبور الله جي ڪتاب، صحف ابراهيم الله جي ڪتاب، صحف موسيٰ الله جي ڪتاب. پر جنهن الله تبارڪ و تعالي اعليٰ اوچو مرتبو ڏيڻ چاهيو ته قرآن جي شان کي وڌائي ڇڏيو. فضيلت واري، شان واري، مان واري، عزت واري، تا قيامت برقرار رهڻ واري جيڪڏهن ڪو ڪتاب آهي ته الله جو ڪلام قرآن مجيد آهي. اهڙي طريقي سين از آدم تا قيامت، از آدم تا قيامت، بلڪه پاڻ آخري امت آهيون، تنهن سودي ڪم و بيش لکين جي تعداد ۾ پيغمبر رسول آيا، متعين پاڻ نه ڪري سگهيو ڪيترا آيا، پر لکين جي تعداد ۾ آيا. انهي مڙئي پيغمبرين پٺيان، مڙئي رسولين پٺيان امتون هيون، انهي جا پيروڪار هئا، انهي جا امتي هئا، انهي جا حواري هئا، انهي کي مڃيندڙ هئا. پر جڏهن مرتبي جي ڳالهه آئي ته الله فرمايو خيرڪم بهترين امت، ڪنتم خير امة اخرجت للناس، ۽ بهترين امت آهيو. مرتبو، مان، شان، عزت الله جيڪو پاڻ کي ڏني آخري امت کي، اهو ٻيو امت کي الله تبارڪ و تعالي ايترو نه ڏني. الغرض قرآن عظيم ۾ الله تبارڪ و تعالي بني اسرائيل وارن جو ذڪر ڪيو آهي. يا بني اسرائيل اذڪروا نعمتي التي انعمت عليڪم واني فضلتڪم علي العالمين. جڏهن هيء امت نه هئي، تنهن الله تبارڪ و تعالي انهن کي مرتبو ڏني، جي ساري عالم مٿيان فضيلت آهي. پر جڏهن آخري امت محمد رسول الله صلي الله عليه وسلم جو انتخاب ٿيو، تڏهن الله فرمايو، ڪنتم خير امة اخرجت للناس، ۽ بهترين انسان آهي، بهترين امت آهي. اهڙي طريقي سين جڏهن ڏينهن جي فضيلت جو ڏينهن آيو، تڏهن الله جمعي جي ڏينهن جو انتخاب ڪيو. الله تبارڪ و تعالي پڻ جي مخلوق ۾ پڻ جي خلق لاء وستو ۾ شان ۽ مان ۽ مرتبا ڏني. راتين جو ذڪر آيو ته الله قدر جي رات کي شان واري بنائي. مهيني جو ذڪر آيو ته الله تبارڪ و تعالي ماه رمضان ۽ چار حرمت وارا مهينا تنهن کي الله تبارڪ و تعالي اوچي مقام مٿي رکيو. ائين الله تبارڪ و تعالي جي پسنديده چوائس چوائس ۽ محبت واري وستو آهي، جنهن کي الله تبارڪ و تعالي چونڊيو آهي ۽ انتخاب ڪيو آهي. انهي مهيني ۾ جا محرم الحرام جو مقام پڻ اعليٰ آهي، جيڪو پان مٿي في الوقت سايا مگن آهي، جنهن جي اڄ 8 تاريخ آهي. هي اسلامي سال جو پهلو مهينو آهي. جيئن انگريزي سال جو جنوري پهلو مهينو هئي ٿو، تيئن تاريخ اسلام جو سن هجري جو پهلو مهينو محرم الحرام آهي. اهڙي طريقي سان آخري مهينو ذي الحجه آهي، جيئن انگريزي سال جو ڊسمبر هئي ٿو. ته سن هجري جو اسلامي ڪئلينڊر جي حساب سان هي پهلو مهينو آهي، جنهن جي اڄ 8 تاريخ آهي. الله تبارڪ و تعالي انهي چار معزز مهيني ۾ هن مهيني جو انتخاب ڪيو آهي. قرآن عظيم ۾ سورة توبه آيت نمبر 36 ۾ الله تبارڪ و تعالي ارشاد فرمائي، ان عدة شهور عند الله اثنا عشر شهرا في ڪتاب الله، جي بيشڪ مهيني ۾ جي گنتيء ۾ الله تبارڪ و تعالي جي نزديڪ لوح محفوظ ۾ 12 مهيني جي گنتي لکل آهي. ان ۾ تيرهون ايڊ نه ٿي سگهي، ايگيارهون مائنس نه ٿي سگهي. اي الله تبارڪ و تعالي لوح محفوظ ۾ باقاعده لکي ڇڏي ۽ غير مسلمين ۾ آ سواء هوناني پائي چون پيا جي ادڪ جي حساب سين هي چيتر آهي گويا آهي ته ڦڳڙ آهي، پر اهڙو هرگز ناهي. قرآن هن ڳالهه جي نفي ڪئي آهي ته الله تبارڪ و تعالي وٽ لوح محفوظ ۾ 12 مهينا لکيل آهن. الله تبارڪ و تعالي جي ان اسلامي مهيني جا ايام جيڪو رهيا. ڪڏهن ڪڏهن 29 ٿئي، ڪڏهن 30 ٿئي. 31 نه ٿئي يا 28 نه ٿئي. بنسبت ان جي انگريزي مهيني جا ايام 28 ٿئي، 29 ٿئي، 30 ٿئي يا 31 ٿئي. ته هي هڪڙو وهم هئي ٿو ماڻهن جو ته ادب جي حساب سين ته 13 مهينا ٿي وڃي، ڪئلينڊر 12 مهينن جو، جمعا اوترا، ايام اوترا، ڪلاڪ اوترا، گهنٽا اوترا، سزا جيڪڏهن ڪنهن قيديء جي مقرر هئي ته اهو اوتري، ڪنهن مطلقه جي عدت جو معاملو هئي ته اهو ايتري. معلوم ٿيو جي الله تبارڪ و تعاليٰ جي ڪلام جيڪو گواهي ڏني آهي جي لوح محفوظ ۾ الله تبارڪ و تعاليٰ 12 مهيني جي گنتي مقرر آهي. ڪڏهن وٽ؟ سوال هي پيدا ٿئي ٿو ڪڏهن وٽ آهي؟ ته الله فرمائي يوم خلق السماوات والارض جنهن الله تبارڪ و تعاليٰ جن ڏينهن زمين ۽ آسمان کي پيدا ڪئي، خلقي، ان ڏينهن وٽان جي مقرر آهي. هن ڏينهن وٽان مقرري جي 12 مهينا ورهين ۾ پوندا. ان ۾ نه ايڊ ڪري سگهو نه وڌائي سگهو. انهي 4 مهيني ۾ انهي 12 مهيني ۾ الله تبارڪ و تعالي 4 مهيني جو انتخاب ڪيو. منها اربعة حرم، هي 4 مهينا حرمت وارا آهن، عظمت وارا آهن، شان وارا آهن، مان وارا آهن، عزت وارا آهن. انهي مهيني جو مقام فضيلت ڪڏهن وٽ آهي؟ جڏهن زمين آسمان کي خلقين ان ڏينهن وٽ آهي. محرم جي مهيني ۾ ذاڪرين سياح سوشل ميڊيا جو دور ۽ ڪلاڪ ڪليپ گذري هئي ته هو حضرت حسين رضي الله تعالٰي عنه جي شهادت کي هن مهيني ۾ ڪري نه هن مهيني کي فضيلت ڏين ٿا بلڪه اهڙو نه قرآن انهي کي از تخليق وٽان ڪري عزت شان ۽ مان واري بيشڪ اهل بيت حضرت حسين رضي الله تعالٰي عنه هن مهيني ۾ شهيد ٿيا هئا، مظلومانه طريقي سان قتل ٿيو هو، پر ان ئي مهيني ۾ حضرت عمر رضي الله تعالٰي عنه جي شهادت جو به واقعو پيش آيو. بهرحال اهو وري الڳ موضوع آهي. الله تبارڪ و تعالٰي ان ئي آيت ۾ اڳيان فرمائي ذالڪ دين القيم ايج مضبوط دين آهي. قائم رهڻ وارو ئي دين آهي ۽ هيرا ڦيري ڪيو، تاريخون بدلايو، 31 ڪيو، 32 ڪيو، 29 ڪيو، غم ائين ڪري ڇڏيو. الله فرمائي ٿو جيڪو قرآن ۾ لکيل آهي، جيڪو قرآن ۾ اتريو آهي، اهي لوح محفوظ ۾ لکيل آهي، ايج قائم رهڻ وارو دين آهي ۽ ايج مضبوط دين آهي. اڳيان الله انهيء آيت ۾ فرمائي فلا تظلموا فيهن انفسڪم. ۽ هني مهيني ۾ پنهنجي جاني مٿي ظلم نه ڪيو. قرآن عظيم جي هن آيت جو مين ٽرننگ پوائنٽ هي جاء جي هني 4 مهيني کي الله حرمت والا ڪريلا ڪئين، عزت ۽ عظمت ڪريلا ڏني، ان مٿي پان پڄي سگهياسين ته انهي به خطبي ۾ نه ته نيڪسٽ ۾ انشاء الله گفتگو ڪنداسين. پهرين اچو جي حرمت وارا مهينا ڪيا ڪنهي کي چيو وڃي ٿو ته پان جو دا رسو ڪسو جيڪو رهيو سي انگريزي تاريخ سين پهلي ٽو ڇهني مزدور هئي، تنخواه وارو هئي، پگهار وارو هئي، ڊرائيور وارو هئي ته انگريزي مهيني جي حساب سين پان هلون. ته پان کي اسلامي مهيني جا نالا ياد ناهن، سن ڪڏهن ختم ٿئي ٿو ڪڏهن چالو ٿئي ٿو اهي پان کي خبر ناهي، ڪيو وچ جو مهينو آهي ڪيو آٺمون آهي ڪيو ساتمون آهي اهي پان کي خبر ناهي ته هني مهيني هن انهي مهيني ۾ 4 حرمت وارا مهينا ڪيا آهن. صحيح بخاري راوي حديث حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه فرمائين ٿا جي مديني جي مير صلي الله عليه وسلم فرمائي السنة اثنا عشر شهرا منها اربعة حرم، سال ۾ 12 مهينا آهن، جنهن ۾ 4 مهينا حرمت وارا آهن، ڪيا آهن؟ ثلاثة متواليات، 3 مهينا مسلسل پي در پي، لڳاتار، جنهن ۾ ڪوئي ٻيو مهينو ايڊ ناهي. جيئن ته ذوالقعده جو مهينو جيڪو حاجي واري عيد نو ماند جو مهينو هيو. پنهنجي ديسي زبان مان کي سمجهايان، حاجي واري عيد نو ماندلو مهينو جنهن کي ذوالقعده چيو وڃي ٿو، هي حرمت وارو مهينو. ٻيو نمبر ذوالحجه جنهن ۾ حاجي واري عيد مان پڻو ٿا، هي حرمت وارو مهينو. ٽي نمبر مٿي والمحرم الحرام حاجي واري عيد کان پٺيان جيڪو اسٽارٽ ٿئي ٿو جو جيڪو چالو آهي جنهن جي اڄ 8 تاريخ آهي، ان مهيني کي پڻ حرمت واري مهيني ۾ شامل ڪيو ويو. چوٿون مهينو ورجب مضر الذين بين جمادي و شعبان رمضان کان پهلو مهينو شعبان تنهن اڳيان جيڪو مهينو اچي ٿو رجب جو مهينو، تنهن کي الله تبارڪ و تعاليٰ شان وارو ڪيو آهي جيڪو جمادي الثاني ۽ شعبان جي درميان ۾ هيو. انهي مهيني کي الله تبارڪ و تعاليٰ عظمت، فوقيت ۽ فضيلت ڏني آهي. هاڻي ٽي مهينا مسلسل ڪريلا ۽ هن رجب کي الڳ ڪريلا ڪري نه آيو آهي. اهو هڪڙو پوائنٽ آهي، سوال آهي. انهي مهيني کي الله تبارڪ و تعاليٰ عظمت ڪوريلا ڏني، انهي جي فوقيت ۽ فضيلت ڪوريلا. اهي پاڻ انشاء الله اڳلي خطبي ۾ ڳالهه ڪنداسين. هن مهيني ۾ يا هن مهيني جي علاوه ٽي مهينا ٻيا رهيا، ذوالقعده، ذوالحجه، رجب. انهي مهيني ۾ مخصوص طور مٿي، حالانڪه عام ڏينهن ۾ پڻ، وري جي ٻئي ڏينهن، ٻئي مهيني ۾، ٻئي ايام ۾ انسان کي گناهه، برائيء، بدخواهيء، بي حيائيء کان روڪيو ويو آهي. پنهنجي نفس مٿي ظلم ڪرڻ کان روڪيو آهي. پر هن ئي مهيني ۾ خاص ڪري لاء روڪيو ويو آهي. هي هڪڙو سوال آهي. ان سوال جو جواب قابل جمع آهي. آخري ڳالهه. جي هن مهيني ۾ الله تبارڪ و تعالي هڪڙي روزي جهڙي عبادت رکي آهي، روزي جهڙي عبادت رکي آهي جنهن کي عاشورا جو روزو چيو وڃي ٿو. عاشورا جو روزو جيڪو آپ صلي الله عليه وسلم سان جڏهن سوال ڪيو ويو ان عاشوري جي روزي جي باري ۾ ته الله جي رسول فرمايو يڪفر السنة الماضيه، انسان جي گناهه جو ڪفارو هڪڙي پٺلي ورهيه جو بڻجي وڃي ٿو عاشورا جو روزو. ۽ هني مهيني جي حرمت ابتدا وٽان چ آهي. اهڙو ناهي جي آپ صلي الله عليه وسلم آيا پٺي آ. عاشورا جو روزو پهلي ٿي ہے دور جاهليت وٽان چ. جڏهن مڪي ۾ جا صحابه ڪرام رضوان الله عليه اجمعين هجرت ڪري مديني ۾ آيا ته ڏٺو ته مديني جا يهودي ماڻهو روزا ته آهن. تڏهن انهي کي پڇيو ته آ روزو ڪري جو رکيا آهي؟ تڏهن انهي چيو جي هن دور محرم الحرام جو الله تبارڪ و تعالي حضرت موسيٰ عليه الصلوة والسلام ۽ بني اسرائيل جي نيڪ افرادن کي ظالم فرعون کان نجات ڏني هئي، ان خوشيء ۾ اسين روزو رکون ٿا. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو، جي اسين وڌاري مستحق آهيون آنو حضرت موسيٰ جا يا حضرت موسيٰ وڌاري مستحق آهي اسان جو آنو اسان تي وڌاري حق ٿئي يا اسين وڌاري حقدار آهيون. پاڻ صلي الله عليه وسلم جن ڏٺو ته يهودي هڪڙو روزو رکين ٿا ته اعلان ڪيو جي دور جو رکجا پر يهود جي مخالف ڪر. مخالفت ۾ ڀيرو نو جو جيڪڏهن الله مون کي حياتي ڏني ته ڀيرو نو جو پڻ ڪنداسين. ته نو جو محرم الحرام، نو جو روزو ۽ ڏو جو مين عاشورا جو ڏو تاريخ جو آهي. ڪو پڄي نٿو سگهي، بزرگ آهي، نيڪي ڪمائڻ چاهي ٿو ته ڪو حرج ناهي جي هروڀرو به رکي، پڻ ڏو جو روزو آهي. افضليت جي به رکي. خدا ته الله جي رسول صلي الله عليه وسلم جي حديث موجود آهي، صحيح نص وٽان موجود آهي. افضليت جي به رکي ته هو روزا ڪڏهن ٿيندا يعني جي فضيلت آنسوان جي پٺلي هڪڙي ورهيه جي صغيره گناهه جو ڪفارو الله تبارڪ و تعالي بڻائي ڇڏي ٿو هڪڙي روزي کي. ته هي روزا جيڪڏهن اسان چالو ڪريون ته سواري سنيچر جو نو محرم الحرام آهي، پرينء رويوار جو نو محرم الحرام، سنيوار رويوار، اتوار رويوار سوموار، رويوار جو ڏهه ٿئي سوموار جو 11 محرم الحرام ٿئي. يهود جي مخالفت ٻنهي ڏينهن به ٿي وئي پر افضل هي جي 9 ۽ 10 رکون. پر پاڻ ڪو پلان بنائي ڇڏيو هو سواري لاء ڪري جي مون کي سواري ڏانهن وڃڻو آهي ته ظاهر سي ڳالهه آهي اهو پلان پاڻ عبادت لاء ڪري ته ڪو ڪم اهڙو پلان ٽوڙيو ئي ناهي ته هڪ نفلي روزو آهي ته اهو پلان پورو ڪري 11 رويوار جو ۽ سوموار جو نيت ڪري ۽ ڪو وڏو ڏوسل آهي هي ڇا آهي عبادت ڪمائجي نيڪي ڪمائجي ته اهو ڏوهه جو رکي سگهي ٿو هڪڙو روزو علماء ڪرام هي پڻ فتوو ڏنو آهي عرش عظيم جي رب وٽ دعا گو آهيان رب العالمين پاڻ کي انهي نيڪ ۽ بهترين ايام ۾ ججهي نيڪي ڪرڻ جي توفيق عطا فرمائي الله تبارڪ و تعالي پاڻ کي سدائين اهڙا بابرڪت وارا ڏينهن اگهائي. الله تبارڪ و تعالي پنهنجي خطائين، گناهن کي معاف فرمائي. رب العالمين جيڪي بيماري الله مڙئي کي شفاء ڪامل عاجل نصيب فرمائي. عرش عظيم جو رب جيڪي بي قصور قيدين بندي الله مڙئي کي آزاد فرمائي. دنيا جي ڪنهن به خطي مسلمان مظلوم الله مڙئي مٿان ظلم لاء دور فرمائي. الله تبارڪ و تعالي جيڪي پڻ پنهنجا ڀاء، ڀيڻون، ماء پيء، ڏاڏا ڏاڏيون دنيا ۾ رخصت ٿيا آهن الله مڙئي جي مغفرت فرمائي. الله انهي جي قبر ۾ نور ڀري ڏي، رب العالمين انهي جي قبر ۾ جنت جا وڇاڻ وڇائي ڏي، الله انهي کي ڪروٽ ڪروٽ آرام نصيب فرمائي، رب جيسين جياري مذهب اسلام مٿي قائم و دائم رکي، پنهنجو خاتمو ڪري ته ايمان بالخير مٿي.